look at the picture. This unit 1, lesson 2, law of lever. Law of lever. Today we will talk about the law of lever. Okay. The force or the force or المقصود بها اللي هي ذراع القوة. The distance between the force and the fulcrum. What is the fulcrum? This is a fulcrum. For the force and the fulcrum. Force, this is effort to force, and this is fulcrum. The distance between fulcrum and the effort to force, it's called the force R. The force R. The second term, the resistance R. Resistance R is the distance between the resistance and fulcrum. The resistance and fulcrum. Where is the resistance? This is the resistance. Where is the fulcrum? This is the fulcrum. The distance between fulcrum and the resistance force, it's called the resistance R. Okay? Are you understand? Are you understand? Yes. Okay. Okay. Now we will learn the law of levers. قانون الرافع. قانون الرافع. The law of levers, the force multiplied by its R equals the resistance by its R. The force by its arm equal the resistance by its arm. يعني القوة في ذراعها بيساوي المقاومة في ذراعها. طب احنا لسه من شوية قايلين الفور the force والإتس arm. فين الفورس؟ اي it's a force. Where is the arm of force? The distance between fulcrum and effort to force. طب the resistance, the resistance. Where is the resistance? This is a resistance. Where is its arm? The resistance arm. It is the distance between fulcrum and the resistance. In first class levers, sometimes arm of force equal more than or less than the arm of resistance. الروافع من النوع الأول أحيانا بتكون قد بعض وأحيانا بيكون حاجة أكبر من حاجة وممكن يكون حاجة أقل من حاجة. The arm of resistance أحيانا بتكون القوة ذراع القوة أكبر من المقاومة وأحيانا بيكون ذراع القوة أصغر من المقاومة. وده هيكون هنشوفه في الأمثلة وهنشوفه في الأمثلة. طيب in second class levers the arm of force always more than the arm of resistance. طب الحاجات دي احنا ممكن نشوفها في الأسئلة بتاعت ايه اللي هي بتاعت complete. ممكن يقول لك complete the sentence. In first class levers, sometimes the arm force equal كذا. The arm force of force equal ايه بقى المفروض؟ بصوا هنا معايا. The first class levers, sometimes arm of force equal arm of resistance. ممكن تكون الarm of force more than arm of resistance. Sometimes arm of force less than the arm of resistance. طيب احنا عندنا هنا الصورة بتاعة سيسو اللي هي المرجحة. بيكون هنا الarm of force equal to arm of resistance. هنا عندي هنا F و effort force والR تمثل اللي هي ايه resistance force. تمام. طب انا عايزة مثلا اشوف اللي هي more than والليزن هنشوفهم بعد كده في الأمثلة. In second class levers هنا دي بقى اللي هو البارو دي تعتبر second class levers. The arm of force always more than the arm of resistance. The arm of force more than the arm of resistance. طب نعرفها ازاي دي؟
تعال نشوف مع بعض. بصوا هنا معايا، بص كده معايا، شايفين the distance between force and fulcrum؟ و هنعملها بلون تاني بقى، اللي هو ايه ال distance between a resistance of force and fulcrum. The force R more than the resistance R. يبقى كده ذراع القوة أكبر من ذراع المقاومة، يبقى على طول إن أنا هقول عليها إيه دي بقى؟ the second class levers. طب لو أنا عايزة بقى أعرف دلوقتي the third class levers دي عبارة عن إيه؟ the arm of force always smaller than the arm of resistance. يبقى كده ال arm of force، فين ال arm of، أول حاجة نحدد بقى دي اسمها fulcrum، وهنا بنحط ايدينا في النص بقى، هنا ال effort force، وهنا بقى ايه ال resistance force. طيب where is the arm force the distance between fulcrum and effort force؟ يبقى الحتة دي. طيب where is the arm of resistance force the resist the arm of resistance it is the distance between ال fulcrum and the resistance force. بس يبقى احنا كده دي تعتبر ايه ثيرد كلاس ليفرز. ليه؟ لان الارم ريزيستنس الفورس ذا ارم اوف فورس سمولر ذان ارم اوف ريزيستنس. تمام بس كده، تعال بقى نكمل نشوف بعد كده ايه. هنا بقى ايه، في عندي هنا نوت، يعني when the arm force is larger than the arm of resistance the force is smaller than the resistance. لو انا عندي ذراع القوة اكبر من ذراع المقاومة يبقى القوة اصغر من المقاومة. نقولها تاني، لو انا عندي the arm of force is larger than the arm of resistance يبقى معنى كده ان الفورس is smaller than the resistance. وهنعرف ده بقى من الايه الامثله والمسائل اللي احنا هنحلها بعد شويه. and the lever conserves the effort، بيكون الرفيعه دي بتوفر الجهد. يبقى كلمه conserve معناها ايه؟ توفر. conserve the force the effort يعني بتوفر، reduce the effort. يبقى the meaning of conserve it is equal of the reduce of effort، بتقلل الجهد وبتوفر الجهد، يعني بتكون مريحة، يعني حاجة بتبقى بتريحنا احنا يعني. Note number B، if the arm force is shorter than the arm of resistance the force effort is more than the resistance. Again if the arm force is shorter than the arm of resistance the force effort is more than the resistance. طب هنعرفها ازاي من الرسمه؟ نطلع فوق كده، احنا بنقول ال arm force is shorter than the arm of resistance. ادي هنا اهي، شايفين دي ال ice holder او ال sweet holder، انتم مصححين معايا ولا ايه؟ طيب تعال نشوف لكم، نعمل الدرو تاني. بصوا احنا قلنا هنا الفورس، وهنا الار، وهنا الفولكروم. هنا بقى the distance between force and the fulcrum it is effort. ها effort of effort arm او الفورس arm اللي هو ذراع القوة. طيب the distance between the resistance and the fulcrum ايه الافورت resistance arm.
طب معنى ان انا عندي resistance arm اطول من الفورس ارم، يبقى معنى دي معنى كده ان هنا بيحصل ايه بقى؟ وده معنى ايه؟ ان الفورس smaller than the resistance. لا ايوه ايه، لا مش ايوه، مش انا عندي هنا الفورس ارم اصغر يعني smaller than الريزيستنس ار، يبقى معنى كده ان الفورس دي بتكون more than the resistance، القوة بتكون اكبر من المقاومة، القوة بتكون اكبر، معنى كده ان القوة اكبر منين؟ من المقاومة. طب انا بقى لو انا عندي الارم فورس is larger than the arm resistance اللي هي فوق بقى هنا، تعالوا هنا نشوف الرسمة التانية دي اللي انا هرسمها لكم دلوقتي. انا عندي هنا the distance between force and fulcrum بنسميها ايه؟ الفورس ارم، وال distance between arm and fulcrum resistance arm. لو انا عندي هنا when arm force is larger than arm resistance، ادي الارم فورس اهو larger than arm resistance arm، يبقى معنى كده ان الفورس smaller than the resistance، القوة أصغر من المقاومة، القوة أصغر من مين؟ المقاومة. هيحصل إيه بقى هنا؟ conserve the effort، هتوفر الجهد، هتوفر إيه؟ جوت طيب نقولها كمان مرة، نقولها كمان مرة. When the arm force is larger than the arm of resistance, the force is smaller than the resistance. طيب ايه بقى فور اكزامبل زي مين؟ زي الويل بارو. ازاي يا مس؟ نقول تاني الارم اوف فورس از لارج، ادي ارم اوف فورس لارج اهو، لارجر ذان، لارجر ذان مين؟ طيب الارم فورس، يبقى معنى كده ان انا عندي الفورس سمولر ذان ريزيستنس، ومعنى كده ان هي بتعمل ايه؟ كونسيرف ذا ايفورت، بتوفر الجهد. طب انا لو عندي مثال تاني، لو انا عندي الارم اوف فورس، ارم اوف فورس اللي هو ده shorter than the arm of resistance، يبقى ال effort force is more than the resistance. وهنقول بقى المثال بتاعه اللي هو ال ice holder وال cool holder وكمان sweet holder. ماشي الأمثلة بقى هنا، في بقى مسائل. اول ما تجيلك مسألة، لو انت جالك مسألة في الكتاب او في الامتحان، او مثلا لو حد بيديك مسألة كده في الفصل ولا حاجة، اول حاجة هتعملها اول خطوة بتكتب القانون، بعد كده بتعوض، تكتب القانون وتعوض. طب ايه هو القانون اللي انا احفظه؟ صم بقى زي اسمي force by its arm equal resistance or by its arm. طيب في بقى المسألة بتقول ايه؟ at lever its force equal to 100 نيوتن، القوة دايما يا ولاد بنقول عليها بالنيوتن، وحدة قياسها النيوتن، and its force arm 5 سنتيمترز، وذراع القوة دايما بنقيسه يا اما بالسنتي يا اما بالمتر. اوكي طيب calculate the resistance arm when the resistance equal 100 نيوتن، لما بيكون عندي رافعة القوة بتاعتها 200 نيوتن وذراع القوة 5 سنتي، عايزين نحسب المقاومة، ذراع المقاومة لما تكون المقاومة 100 نيوتن. هنعمل ايه؟ اول حاجة نعملها هنكتب القانون force by its arm equal resistance by its arm، وهنعوض الفورس هنا كام؟ 200. طب وال its arm، ال its arm بتاعت الفورس كام؟ 5 سنتيمترز. طب ال resistance 100. طب وانا عايز ايه؟ عايز ال resistance arm، يبقى على طول يبقى 200 by 5 تساوي 1000. بعد كده هنروح بقى divided into 100 يبقى equal كام؟ 10 سنتيمترز. خلاص، ولازم برضو انتبه ان انا لما باجي احل المسألة لازم اكتب وحدة القياس، فانا عندي resistance arm يبقى بايه؟ سنتيمترز، ولو انا كنت عايزة resistance تبقى بايه؟ بالنيوتن. طيب give reason in the third class levers effort always not conserved، ليه دايما الرافعة من النوع الثالث لا توفر الجهد؟ because the arm of force is always shorter than arm of resistance.
So the force is larger than the resistance. So the effort not conserved. طب ونقول المثال، نقول المثال، ايه المثال اللي احنا اخدناه من شوية؟ الايس هولدر والكول هولدر والسويت هولدر، ماسك الفحم، ماسك الحلوى، وماسك السلك. الثلاثة دول لا يوفر الجهد. طيب ليه لا يوفر الجهد؟ because the arm of force is always shorter than arm of resistance. So the force is larger than the resistance, so the effort not conserved. طب في بقى سؤال تاني. Give reason. In the second class levels, effort always conserved effort. ايه دايما الرفاعة من النوع التاني دايما بتوفر الجهد؟ Because the arm of force is always longer than arm of resistance. So, and has no mechanical benefit. مفيش جهد احنا بنبذله. ليه طيب؟ لان اصلا ذراع القوة بيبقى طويل، ولما ذراع القوة طويل يبقى انا ايديا مش هتبذل جهد، هتبقى حاجة كده بسيطة. زي مين طيب؟ المثال اللي احنا اخدناه من شوية كان ايه؟ الويل بارو، عربة الحديقة. السؤال الثالث بقى. Give reason we use third class levers although they don't have mechanical benefit. ليه دايما بنستخدم الرافع؟ ليه الرافع من النوع الثالث؟ ليه الرافع على الرغم ان هي من النوع الثالث ما بيكونش لها فوائد يعني؟ Because they used to avoid dangers. لأن هي بتساعدنا على تجنب المخاطر. And to make accuracy in performance. وكمان بيكون في دقة في العمل. تاني. We use third class levers although they don't have mechanical benefits. ليه احنا طب لما بص بقى السؤال ده بيقول ايه؟ هو احنا ليه بنستخدم الروافع من النوع الثالث مع ان هي بتتعبنا؟ ليه احنا بنستخدم الملقاط اللي هو التويزرز؟ وليه احنا بنستخدم الايس هولدر لما دي حاجة متعبة وبتخلينا not conserved effort؟ ليه احنا بنستخدمها؟ ليه احنا بنستخدم الايس هولدر والكول هولدر والسويت هولدر؟ to avoid dangerous، عشان نتجنب المخاطر. طب ايه هي المخاطر يعني؟ ما انت لو مسكت الفحم بايدك اللي هو سخن مولع ده، مش ايدك دي هتتلسع؟ عشان كده احنا بنستخدم الكول هولدر، نستخدم ماسك الفحم. طب لو مسكت التلج بايدي الساجع متلج في البرد ده، ايديا دي هتتلج، فبقى لازم امسك الايس هولدر to avoid dangerous. طيب وكمان لها فايده تاني، accuracy in performance، عشان يكون في دقه في العمل. طب ايه اللي انا بستخدمه وبيكون في دقه في العمل؟ التويزرز، الملقاط. الطبيب بيستخدم التويزرز to accuracy to make accuracy in performance، عشان يطلع الشوكة من رجل البيشنت، أو يطلع الجزازة من اللي هو الجرح مثلا، to accuracy in performance. خلاص السؤال ده فهمناه؟ Are you understand؟ Yes. Yes. تمام. في بقى هنا example تاني، في هنا problems أو مسألة. Third class levers. Third class levers, resistance equal 100 newton, resistance arm equal 10 centimeters. Calculate the force when the force arm equal 2 centimeters. بديك هنا المقاومة 100 newton وresistance arm 10 centimeters. عايز بقى ايه بقى هنا؟ عايز الفورس. وحدة قياس الفورس احنا عارفينها اللي هي النيوتن. وقبل ما نعمل اي حاجة لازم اول خطوة نكتبها ايه؟ Law of levers. Force by its arm equal resistance by its arm. وهنعوض بقى. طبعا احنا عايزين الفورس، يبقى نحط علامة استفهام. الـ its arm فين؟ الـ its arm 2 centimeters. طب الـ resistance فين؟ 100. طب الـ arm 10. يبقى انا عندي بقى هنا الـ 100 multiple by 10 هتساوي كام؟ 1000 divided into 2 هيساوي كام؟ 500 نيوتن. احنا كده نكون خلصنا الدرس التاني. المطلوب منكم يا حلوين تحلوا الأسئلة بتاعة كتاب المعوض وتصوروها تبعتوها لي وانا اصححها لكم. بس كده.